كأوجررهم ويبدأ كاولسانهم إلهم يوم الجمهور إهتا منا نعنا قلت ذيك خورلنا يخلي نحرستو عندنا يخل زي قوم إلهم يوم لجمهور بوتاتنا كإهتا جميرهم رموا لا وياتي لافتقال إجزاهيري عاتيو إيسوع كريستوس قول قدم عالم زي يوسنا أملاك وينما زمن زي يوسنا كابز لابز لي بهالأملاك نسون هيدنجل مريم سجا خمس لبسم زري كويو كافت إهتا لافتقال إجزاهير كاتيو زلوا بوتاتنا ندحر تعديلنا منفس قدس ندحر حديرنا ندحر نقحتها لنا ندحر تجهتها لنا ندحر صومها لنا ندحر صولتها لنا قدس يارير كو بصومن بصولتن كو يدخلوا تجريصلو سقول بتعبيت يخونن ويم دمو تولاد يبمالا يخونن أواكسم تولد رأيهم بزح تمرت ونير دنير بحثيرو ماسي تاريخهم تفلتوا تمرت يير دنيرو لمنا صولت سلز جبرجن إجزاهر أملاك نعيسرا روعته نايمدر حالفوسي نعيسرا روعته كائنات السماء زماري نوعل زميروسنا عنا ونتولدي قرص قديفنا خير أبونا قدس ياريد إثيوبيا أرثوذكس تواهيد بيت كريستيان جزء تعدل تريهم با بناء قدس ياريد زماري ريهم با أتصنعت لنا وعلى ملكة اللوا نجرس جويز حازي عوي مشتر زلوا اتخورا سرار حاونا وعلى اللوا كل نجر نحل حدو تناجرنا أبس عازي كنو دوين خلنا نا قدس ياريد زرح لنا وعلتا زخفل لنا وعلتا أواكسم عويو ريهم أواكسم توليدو تمرتير دايروا لمينو بصوم بصولت نعسرار وعتي كائنات السماء زمارك قلص الله إلى أبونا قدس يارير مات سمايات سماحو ناي ملائكة ما سمايات سماحو ناي ملائكة ما سياف تخويرون كابزي وداقة تخويرون كابزي تواهل التعقن يا أبونا قدس يارير خمس غير يعقين قميتنا ولا تومنا يدحر ليك أون تابوتاتنا لا وسخو لا معول وانت مطو ناي مجمرا ناقن يوون بعالويتو قدس يارير أبونا أيو دك أبراهامنا ويم دمو دك داويتنا بموال اتصدق كي مسلكم انتاي دا ناي أبراهام سرح ناي داويت سرح بمسرحكم يو وسرون كم منقستون كريز قبازي طرح كم قدس بيت كريستيان زي خونسي منقست مالتكو أوش تعدي زلو أكال بيت كريستيان يو أكال قدس ياريديو تولاديو سنفاس لزخونا ناي خالي نجر سينا نمحلال في جنحنا تفكر إذا ناي قدس ياريد إذا عالمنا لله موضحتي كا قدس ياريد لا فنج ولا وصلوا يوم بلاي ملكة غيرهم مسؤولهم عبد لا عبدان قيرهم منبر موضحتي أزيما تها كها جميرة كخلا نجرا رخرق يكون حدا كاول متأيو جن معلوم أبلاش يومه قدس ياريد جن المعبد المزدل يخون يدرسوه بيت كريستيان خوين خالق قدس ياريد لإجزاهر أملاك خات خصمه لي يدرسلنا أمسجلنا زميرلنا بس نسرعات أين استوعلن بلبونا تمست أيبلنا بخم لا نوعنا لا استنتنا كدمهارو كنزمرو اللي إزقبنا نيرجن الخالي أو الخالي نجر زي خونسي بدم جيرنا مستوعل التمولو كلنا إزقبا قدس ياريد صرح صرح قدس ياريد غفلنا وعلتا إجزاهير منكر إجزاهير بلا إلى قدسانيو إجزاهير أملاك قدسان حرير لصرح صرح سلالي تردنا ناي قدس ياريد تقم سلالي تردنا قريهم وسو يلن ماتي يلن حدون عيننا سسعنا أنا قاس سسع خصي إجزاهير أملاك ندينا عيني سسع سلازي كنستو علي قبانا لمن تايلين مار ليت مار موسيقى تناس نواو ليت مار ملك سيوان ليت مارو وداس يا مريم ليت مارو صلت زوتر ليت مارو قدم خالي تمرت ممار حدث أبوتنا بسلسة ميسن عصر شو منتنون بفتانا قص قدامو يقال كفلت الله مجمرة أنا اسم سلاسة اسم كتوع الله خالي تمرت قدم مهارو خالي بخالي تمرت أفو مخفاتو بمشترى سلاسة نايس سلاسة حدنا سلستنت قدامو يقال له أفو خفت الله حدث أنا له أقام بيتهم لنا حقيقهم لنا خيرهم سلام من تاي نحنا كو كنت صدق تخوينا كو إيس كريستوس لسرح لنا سرح تتسرحنا إيس كريستوس لابد عالم زي كمتولو لأرعانت لبيزانت موتيو لبيزانت عمل التمسكال أمانة وسقا قوريس أمانة ودم أفسيسو تكيلنا حميم وادحنا اللي زقانين حديرو إلو لما نيبلنا
ኢየሱስ ክርስቶስ ደግሞ ነቶም ሐዋርያት ገሲጹ እስከ ማእዜኑ እትየገሰኩም እስከ መዓዝ የምሳኹም ክነብር ኢሉ ቃል ተናጊሩ ንዝወዱ ንኽድሕን ገበሮ ኣብ መጨረሻው ታይል ተናገሮ ወእመሰ ብክሙ ሃይማኖት መጠነ ህጠተ ሰናፔ ወትውልዎ ለዝንቱ ደብር ፍልስ እምዝየ ወይከውን ወዓልዎ ዘይሰኣነኩም እንድሕር ክንዲ ናይ ዓድሪ ተኣክል ዓድሪ ትፈልጥዋ ኢኹም እዛ ሰናፍጨ ማለት እዩ ክንድናታ ከምዓ ስጥም ዝበለ ሃይማኖት ተሊኩም ሲ ነዚ ጎዚ ወይም ደግሞ ነዚ ተራራዚ ኪድ ተልኹሞ ክኸደልኹም እዩ ተመለስ ተልኹሞ እውን ክምለሰልኹም እዩ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ኣቦና በአብርሃም ሶርያዊ ዘመንና ብስምዖን ሰፋይ ኣሳይን ዘመን እቲ ተራራ ንክመላለስ ገይርዎ እዩ እንታይ ተሊኩም ክንድታ ናይ ዓድሪ ማለት ብጣዕሚ ሰጣም ዝኾነት ካዝርእቲ ክትሪኣ ተለኻ ዝራእታ ደቃቕ እያ ካብኡ ግን ንብዙሓት ክትዓቢ ተላ ግን ዓባ እያ ንብዙሓት ኣፅሊላ ተጥፍእ ትኽእል እያ ማለት እንዲያ ብፅላለታስ ንብዙሓት ደቀቕቲ ተጥፍእ ትኽእል እያ ስለዚ እዚኣ ደሞ ክትድቆስ ተላ ብጣዕሚ ዕንትኸውን ተንብዕ እያ ቃለ ወንጀል እያ ብኡ ትምሰል ዘላ ስጥምቲ ከምታ ዓድሪ ተኣክል ስጥምቲ ሃይማኖት ተልያትኩም ሲ ዝሰኣነኩም ነገር የለን ተባሂሉ ይኸው ብአብርሃም ሶርያዊ ዘመን ተገይሩ እዩ እዞም ክርስቲያን ሲ ከምዚ ዓይነት ሃይማኖት እንጂል ወይም ድማ ወንጀል ትበሃል መጽሓፍ ኣላቶም ከዝገወሲ ኪድ ተይላ ብጸሎት ዝገወ ኪድ ተይልካዮ ክኸደሎም እዩ ተመለስ ተይልካዮ እውን ክምለስ እዩ ትብለላ ኢሎም ተመኪሓቶም መጽያቶም አብርሃም ሶርያዊ ጸሎት 400 ዝግዮታ 400 በእንተ እግዚእትነ ማርያም ኢሉ ብስምዖን ሰፋይ ኣሳይን ስለ ነዳያን ኢሉ ኣሳይን ላሰፈየ ለነዳያን ለመሓዳድር ነበረ ስምዖን መናን ስምዖን ዝኾነ ስለ ሕማቕ ነገር ተመንያ ክትመጽተላ ንዓ እንድሕር ሕማቕ ተመኒኺ እንድሕር ዓይነ ኮይን ደስ ይልክ ኢሉ ዓዕንቱ ዝኣክል ልምናን ዝሃበ ስምዖን ሰፋይ ኣሳይን ብዘመኑ ተገይሩ እዩ ስለዚ እዚ ዘመድቲ ሲ ካብ ጾምና ካብ ጸሎት ወጻኢ ክወፀይ ይኽእል ኢሉ ተናጊሩ ማለት እዩ ስለዚ ጾም ጸሎት ከም ዘድልየና እዩ ካብቶም ኣቦታትና ብጾሙን ብጸሎትን ብትግሃትን ብዝማሬን بكل نجار دفلو تاي بزلهم عن تزين ذكرهم أبونا قدس ياريدي ماتي أبونا قدس ياريد ما هي ليتاي مزمر ناي بيت كريستيان برهان عنقل هون البيت كريستيان قتبره لجارة أبونا قدس ياريد بزلهم عن تزين ذكرهم عبيبة علنا أي ماتي ولا قام مؤمنان ومؤمنات كل جزء عدنا ملوء بملوء نحنا أنت تتقمنا له ولا كنت زي تتقمنا له بناء وعنا سنف الناس سوق أنت لنا أبونا قدس ياريد جن عالم ملوء تتقمل لزلا تريول لكم اتلسان ناتو اتلسان جوز بسنة سرعات بجارات بدفعات برخرخو غيره حمش تصوات وزيمات لبهالتاي قدس ياريد درسلنا ناي بيت كريستياننا برهان انكو عدس ولنا انكو عاوز بوتانا وانت تخل علل الناس للجاهر عملاكنا مسجون علل للجاهر عملاكنا مسجون ارى بدم مقرب له قربنا يوسلني يا كل جزء زي ما يكون اتقداسيو اتمهاليتو تسمعوا وزنوركم كل جزء بورو بدقو بصمدقو بزماريو بكل ነገር ዘምጻልና ቅዱስ ያሬድዩ ቀድምት ምን ما ይነበረን ቆም ተስፋጥዋ አካሎት አብያተ ክርስቲያናት ሆን የለም እትናይ ቤተ ክርስቲያንና ድርሰት እትናይ ቤተ ክርስቲያንና ቅዳሴውን ከመ አይነት ዘይማ አይነርጎ ግፍኦም እግዚኦ ለለይ ገፉኒ ጽኦም እግዚኦ ለለይ ጸፉኒ ከምዚ አይነት ይነርጎ ማለት ሕዝ ግን ቅዱስ ያሬድ በወረ ጥዑም ብዝኾነ ኣብ ቤተ ክርስቲያን በተለይ ኣብ ዝሓለፈ ማህሌ ተጽጌ እንድሕር ሰሚዕኩም ኮይልኩምስ ናብ ቤተክርስቲያን ቅድስት ድንግል ማርያም ወረኩሩ ተሎ ሊቃውንቲ ኣጽምትኻ ዘለምለም እዚ ኩሉ ዘምጸልና ዕንቁ ለቤተ ክርስቲያንና ብርሃን ክትኸውን ልገበራ بزماريو بمواسئتو كنقبر تلنا كم كولدتنا جميل كنولد تلنا كنمرعو تلنا يخون كنقبر تلنا كل نجار عمال إلنا خالي تعرفوسي كنموت تلنا بمواسئت بسنة سرعة خوينا دميغنا برينا لا تزمر لنا علل لا تباه لنا نعسرار وعتي كائنات السماء دمتي ويم دمو زماري لا تسمع لنا لخنقبر لجارنا أبونا حاجة أنكو قدس ياريديو قدس ياريد عالم ملو تغور اللايا بتاع موسي دم ولو بزح نجار اتناتو درستات اتلسانو قول اتجراتو اتدفعاتو
كل ነገር ተፈላለየ መንገድታት ትጥቀመሉ ለዓለም ንሕና ግን ከመይና ክንብተለና ግን ናባዕልና ዕዮ ገዛ ወይም ደግሞ ከም አሳይመንት ክንሕዞ ይዝግባና ቦና ቅዱስ ያሬድ አቦና እኮ ኣብዚ ዓዲ እዚ ተወሊዱ ኣብ ኣክሱም ምድሪ ተወሊዱ ኣብ ኣክሱም ምድሪ ተወሊዱ እዚ ክሰርሕ ተሎሲ ንሕና ትውልዲ ሓድሽ ትውልዲ ዘለና እንታይ ኢና ክንሰርሕ ዝግባአና ኢልና ባዕልና ለይናሓስብ እስክሬኹም ቦ ብስነ ስርዓት ስቆይል እኮ ይኾነን እዚ ለጭህለዎ ብስነ ስርዓት ናይ ኢየሱስ ክርስቶስ ዘመነ ስጋዌ ወይ ደግሞ ናይ ስጋዌ ስራሕቱ ብስነ ስርዓት ዝገልጽ እኮ እዩ ብእህታ ለይምር አቋቋም የለን ዋላ ማን ዝኮነ ይኹን ዓይነት ድምጽ ናይ ቅዱስ ያሬድ ዜማ ብእህታ ይዝምር ብእህታ ጀሚሩ ኢሉ ጀሚሩ ላው ቃል እግዚአብሔር እዩ ወይ ሃዲጎ ሰረገላ ይኹን ወይ ጸቃው ሰረገላ ይኹን ወይ ቤዛ ሰረገላ ይኹን ዝኮነ ይኹን ናይ ቅዱስ ያሬድ ዜማ ካብ እህታ ጀሚሩ ላው ውሽጥ ለአቲ ማለት እዩ ስለዚህ እዚ እህታዚ ኢየሱስ ክርስቶስ ወይም ደግሞ እግዚአብሔር አምላክና በአምላክነቱ ተቀዳሚ ከምዘይውሉ ካብዚ ላብዚ ለይባል አምላክ ዘመን ዘይውስኖ ዘመን ዘይድርቶ ዘመን ዝውስንበር ዘመን ዘይውስኖ ዘመን ዝድርት እንበር ዘመን ዘይድርት አቦ ከም ዝኾነ ዘርኢ እዩ ካብቲ እህታ ላበይአቲ ላፍቲ ጮሆት ያቲ ናይ ቅዱስ ያሬድ እንድሕር ሰሚዕኹሞ ማለት ከዚ ሞተለው ካብ ጎረሮኦም ወይም ደግሞ ካብ ልሳኖም ኢሎም እዮም ጀምርዎ እህታ ምእመናን ንዓና ግልጽ ዘይክኾነልና ይኽእል እንድሕር ስተውዒልና ኩሉ ግዜ ከም ኢሎም እዮም ለጅምሩ ቦታትና ካብ እህታ ጀሚሮም ደግሞ ላበይአቲ ላፍቲ ቃል እግዚአብሔር ያአቲው ኢየሱስ ክርስቶስ ሁሉ ቅድመ ዓለም ዘይውስነ አምላክ ወይም ደግሞ ዘመን ዘይውስነ ካብዚ ላብዚ ለይባል አምላክ ንሱ ናይ ድንግል ማርያም ስጋ ከም ዝለበሰ ዘርኢ እኮ እዩ ካብቲ እህታ ላፍቲ ቃል እግዚአብሔር ከአቱ ዘለዎ ቦታትና ብጣዕሚ ዝገርም ማለት እዩ ኣብ ኣክሱም ተወሊድ ዓብዩ አቦና ቅዱስ ያሬድ ካብ መምህርና እኮ ቅዱስ ያሬድ እዩ ካብ እኮ ብዙሕ ትምህርቲ ተማሂርና እኮ ንሕና እውን እኮ ብዙሕ ድርሰት ክንደርስ ንኽእል ኢና እንድሕር ተዓዲልና መንፈስ ቅዱስ እንድሕር ሓዲርና እንድሕር ንቕሓት ሃሊና እንድሕር ትግሃት ሃሊና እንድሕር ጾም ሃሊና እንድሕር ጸሎት ሃሊና ቅዱስ ያሬድ እኮ ብጾምን ብጸሎትን እኮ እዩ ዝኩሉ ተገሊጽሉ ስቆይሉ ብትዕቢት ኣይኮነን ወይም ደግሞ ተወላድ እየ ብምባል ኣይኮነን ኣብ ኣክሱም ተወሊድ ርኢኹሞ ብዙሕ ትምህርቲ እውን ይርድኦን ነይሩ ብሓፂሩ ማለት እዩ ታሪኩ ከም ትፈልጥዎ ትምህርቲ ይርድኦን ነይሩ ልመና ጾም ጸሎት ስለ ዝገበረ ግን እግዚአብሔር አምላክ ናይ 24 ናይ ምድር ሓሊፉ ናይ 24 ካህናተ ሰማይ ዝማሬ ንባዕሉ ዘሚሩ ንዓና እውን ትውልዲ ቅርስ ገዲፍና ከይዳ ኣቦና ቅዱስ ያሬድ እስኪ ቅዱስ ያሬድ ዕልልና ነመስግን እቲ ዕልልታ እቲ ይባቤ ኮናት እዩ ኩሉ ነገር ናት እዩ ብጣዕሚ ዝገርመኩም ነገር ማለት ኣብ ካሊእ ዓዲ ዝዕልልታ እዚ ዝቅዳሴ እዚ እዚ ዜማ እዚ እዚ ማህሌት እዚ እዚ ቅኔ እዚ እዚ ድጓዚ እዚ ጾሞ ድጓዚ እዚ ምዕራፍ እዚ ኩሉ ነገር የለን ኣብ ካልኦት ቤተክርስትያናት ማለት እዩ ኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ግን ዝተዓደለ ትሪኢኹም ብናይ ቅዱስ ያሬድ ዝማሬ ርኢኹምዎ እቲ ጸናጽል ናይ ባዕሉ ምልክት ኣለዎ ነገረ ስጋዌ ዝሓዘ ዓብይ ምስጢር ዘለዎ እዩ እቲ ኸወሮ ኣሰራርሓው ናይ ባዕሉ ኣለዎ ኩሉ ነገር ነንሕድሕዱ ተናጊርና ኣብ ሰዓት እዚ ክንውድኦ ይንኽእልን ናይ ቅዱስ ያሬድ ዝሰርሖ ስራሕ ዝሰርሐልና ውዕለታ ዝኸፈለልና ውዕለታ ኣብ ኣክሱም ዓብዩ ርኢኹም ኣብ ኣክሱም ተወሊዱ ትምህርቲ ይርዳእ ኢልዎ ለሚኑ ብጾም ብጸሎት ናይ 24 ካህናት ሰማይ ዝማሬ ክግለጸሉ ኽኢሉ ኣቦና ቅዱስ ያሬድ ማለት እዩ ታይል በለብዛ ምድር እዚ መጽዩ ካብ 24 ካህናት ሰማይ ሰምዑ ዋይ ዜማ ዘሰማይ ኮበ ሰማይ መላእክት ቅዱሳን እንዘይብሉ ቅዱስ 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 እግዚአብሔር መላ ሰማያተ ወምድረ ቅድሳተ ሰባቲከ ኣብ ሰማያት ሰማኹ ናይ መላእክት ዜማ ኣብ ሰማያት ሰማኹ ናይ መላእክት ዜማ ደስ
ደስ ክብል ደስ ክብል ዝሰማኹ ናይ መላእክት ዜማ ደስ ክብል ደስ ክብል ደስ ክብል ዝሰማኹ ናይ መላእክት ዜማ ኣብ ሰማያት ዝሰማኹ ናይ መላእክት ዜማ ኣብ ሰማያት ዝሰማኹ ናይ መላእክት ዜማ ደስ ክብል ደስ ክብል ደስ ክብል ደስ ምባሉ ደስ ምባሉ ናይ መላእክት ዜማ ደስ ምባሉ ደስ ምባሉ ደስ ምባሉ ደስ ምባሉ ዝሰማኹ ናይ መላእክት ዜማ ስለ መዝሙሩ ኣምላክና እግዚአብሔር ዝኸበረን ዝተመስገነን ይኹን ናይ ቅዱስ ያሬድ በረከት እውን ይሕድረልና ስለዚ ኣብቲ ሰማያት ዝሰማዕኽዎ ድምፂ ወይም ደሞ ዜማሲ ደስ ምባሉ ኢሉ ትኽክል ደስ ይብል ናይ 24 ካህናተ ሰማይ እለ እያርፉ 24 ሰዓት ዕረፍቲ ዘይብሎም ንእግዚአብሔር ኣምላክ ቅዱስ ቅዱስ ላውሉ ለመስግኑ ኩሉ ግዜ መላእክ ናታቶም ሰሚዕኻ ምምፃእ ማለት እስካዕ ሳልሳይ ሰማይ ተነጢቕኻ ናታቶም ድምፂ ናታቶም ዜማ ሰሚዕኻ ምምፃእ ዓብዪ ፀጋ እዩ እሞ ደሞ ዝዓዲ እዚ ተወሊድኻ ንሕና ከታይ ኢና ንሰርሕ ዘለና ናይ መን ኣሰሪና ንኽተል ዘለና ኣብዚ ዘመን እዚ ዘለና ትውልድ ናይ መን ኢና ንኽተል ዘለና ናይ ኣቦታትና ናይቶም ፅቡቕ ስራሕ ሰሪሖም ንቤተ ክርስቲያንና መሰረት ኮይኖም ዓብዪ ትካል ዓብዪ ቅርሲ ገዲፎም ዝኸዱ ኣቦታትና ከም ንቅዱስ ያሬድ ተኸተልቲ ኢና ክንኸውን ዝግባአና ርኢኹምዎ ብስነ ስርዓት ማለት እዩ ቅርታ ብርኽርኹ ብድፍኣቱ ፎርሙላ ለለዎ እዩ እቲ ዜማ እቲ ጾመ ድጓ እቲ ምዕራፍ እቲ ዝማሬ እቲ መዋስእቲ ብለይ ምልክት እኮ ይኾነች ናይ ዓለምና ደርፊ ኩሉ ግዜ ታዩ ካብዚ ላብዚ ላምጣኻ ተደሊኻ ተንውሖ ተደሊኻ ትሕፅሮ ተደሊኻ ትግጥም እውን ከም ድሌትኻ እዩ ነዊሕ ዓንቀጽ ትገብሮ ትኽእል ኢኻ ብዙሕ ቃላት ትጥቀም ትኽእል ኢኻ ናይ ቅዱስ ያሬድ ግን ካብ ምጥን ንላዕሊ ኣይኾንን ተመጢኑ ተደሪቱ ድፍኣቱ ርኽርኹ ናይ ባዕሉ መዕረፍ ኣለዎ ኩሉ ነገር ተቐናጁ ዝተመስረተልና እዩ ስለዚ እዚ ኣቦና እዚ ዓብዪ ስራሕ ይገዲፍላ ለቤተ ክርስቲያንና እቲ ቅንየ ተኸይድኹም እውን እልተቆፀረ እዩ ዜማ ልክዕ ልበሃል ኣለዎ ናይ ባዕሉ ተለክዐ ልበሃል ኣለዎ ተቆፂርኻ ካብ ሓደ ተነሽ ተኾይኑ ተለዓል ተኾይኑ ካብ ሓደ እስካብ 4 ካብዚ እስካብዚ ተጣይ ተኾይኑ እውን ካብዚ እስካብዚ ሰያፍ ተኾይኑ እውን ካብዚ እስካብዚ ወዳቐ ተኾይኑ እውን ካብዚ እስካብዚ ተባሂሉ ዝተዓቀነ እዩ ኣቦና ቅዱስ ያሬድ ከምዚ ገይሩ ይዓቂኑ ቀሚጥልና ዋላቶም ናይ ድሓር ሊቃውንት ኣቦታትና ላወሰኹ ላማዕወልዎ እንተመፁ ናይ መጀመርያ ናይ ቅንየ እውን በዓል ቤቱ ቅዱስ ያሬድ ኣቦና እዩ ዜማ ይኹን ኩሉ ነገር ካብ ቅዱስ ያሬድ ዘይመፀ የለን ቤተ ክርስቲያንና ቅድሚኡ ብዜማ ኣይትመሓደርን ነይራ እዚ ቅዳሴ እዚ ንሰምዖ ዘለና ቅዳሴ ቅድሚ ቅዱስ ያሬድ ኣይነበረን እዚ ማህሌት እዚ ኣይነበረን እዚ ቅንየ እዚ ኣይነበረን እዚ ድጓ እዚ ጾመ ረብዓ እንድሕር ሰሚዕኹምሞ ብጣዕሚ ደስ ዝብለካ ማለት እዩ መስተጋብኡ ኣርያሙ ሰለስቱ ደስ ክብለኩም ጾመ ድጓኡ ምዕራፉ ከመላልስዎ ተለው ካብ ዳዊት ላተኣዛዘሉ ካብ ጭሆት ላብ ድምፂ ከተኣዛዝሉና ተለው ብምልክት ገይሮም ኣቦታትና ብጣዕሚ ደስ ዝብሉ ክንደየናይ ማለት እዩ ዝተዓደልና ኢና ዕድለኛታት ኢና ግን ታዩ እንድሕር ተጠቒምናሉ እዩ ወይም ደሞ ነቲ ዳዊት ንጉስ እስመ እንፍርየ ከርስከ ኣነብር ዲበ መንበርከ ተባሂሉ ንግዚኡ ንሰሎሞን ትኸውን ድሓር ንክርስቶስ ዝኾነ ዝኸውን ፍጻሜኡ ንክርስቶስ ዝኸውን ዳዊት ናቱ ትንቢት ዝተነገረሉ ደቂ ዳዊት ኢና አብርሃምን ዳዊትን ክቡራት ስለዝነበሩታይ ደቂ ዳዊት ደቂ አብርሃም ኢና ላውሉ ይምካሑ ስለዝነበሩ ደቂ አብርሃም ኢና ወይም ደግሞ ደቂ ዳዊት ኢና በመባል እትጸድቁ ከይመስለኩም እንታይ ዳ ናይ አብርሃም ስራሕ ናይ ዳዊት ስራሕ ብምስራሕኩም እዩ ኢኹም ጸድቁ እዮም ተባሂሎም ንሕና እውን ደቂ ቅዱስ ያሬድ በመባልና ይኾንና ክንጸድቅ ንኽእል ናይ ቅዱስ ያሬድ ዜማ እንድሕር ተጠቒምናሉ ናይ ቅዱስ ያሬድ ተማሂርና ኩሉ ግዜ ለህይወት እዩ ቅዱስ ያሬድ ለህይወት ይኩሉ ነገር ዝጻሓፈልና ዝደረሰልና ዘዜመልና ዝዘመረልና በህይወት ልኽነውረሉ እዩ
بسنة سرعة قدس يارد أبونا طرح زيونه يخونن بوليات إن هاديسات بسنة سرعة تماهير مجمّر يجزي قدموا قدم زيما قدمنا عسير وعتكاينات السماء زماري ملاكتي ناتاتهم قدم مسبوع سي أقدموا تاي تماهيرو بوليات إن هاديسات أو أجر ممهران عفتهم يا أبوتات نا قدم نا يقسم ممهران أو أجراتهم ترجم الليل ولا حدا بحدا هاديساتنا بوليات تماهير قدس يارد أبونا كن حزايز قبلنا سلازي إذا استمهارا وانجلنا بوليات بسنة سرعات بزيما ندقنا درسوا خم خالعي ماتيو ملاكتي كعسرار وعتي كائنات السماء ملاكت كاتهم سمع موتيو كدرسلنا إلى أبونا قدس يارد كزملنا كزمرلنا إلى أبو مدر زي موتيو ماتيو سلازي ناتو سرح بمسرح هنا كنصدق نخيل ناتو زي ما تتماهرنا يينا زمهار زي ما لو ناي قدس يارد زمهار ابس عزي بتلي لاو خالي ناي خالو تعرب انجليزኛ ቋንቋ እቲ ቅዱስ ያሬድ ዝደረሰል ዘዜመልና ዘዘመረና እንኳስ እንዲያው በግዕዝ ይነሩ ናይ አቦታትና ቋንቋውን ይነሩት ግዕዝ ልሳነ ግዕዝ ማለት እዩ ልሳነ ግዕዝ ቋንቋ ተምሃሪ ልኻይ ሓደ ህፃን አይምሃር خالو زمصو اعراب زمصو انسو ايتمهارو يكون زلزللخو نديبلوماسي يكون خالي مخنيات مخالي طقمات طقمنا يوعد طقم لو ግን أقدمنا تناي وعلنا لمن تاي لين مهارلو كاوتول دلاوتول لين التحالفو ندحر نحنا زي عقيبنا يو نحنا ندحر زي تمهيرنا يو كو صباح لاوتول دكو كتحالف اي خلل بدنب غيرنا كنستوعل باي غبانا خدم انجليزኛ باقدمنا لسانه ግዕዝ ክንማር باي غبنا أوز مقلب بلانغوش لانغوش نابا جز كهو نيرو لسانة جز كهو نيرو سلازي بدن بجيرنا خنستو علو يتقبلنا تاريخنا نعقب نابوتاتنا إذا سرح زي سريحهم حالفهم أبوتاتنا لقدس ياريد لبيت كريستياننا برهان جيرهم وخيراتهم نحنا خطاينا نسرح ومودم ما ود سوكو يقدس ياريد هاي الأريا ما وكاب سما يدور دكو يخون ولا كوا بتسرح سرح بتسرح ترفات بتصوم صوم بتصلي صلت بتستمعر تمرتي ناي ملائكتي زي ما انت سمعه انت تعدله مدراو كويو ام مدر كوي توليدو انديام ام مدر لس عدنا ام مدر اقسم يتوليدو مالت او اقسم توليد زي سرح كسرح تولسي نحنا خطاينا او اقسم توليدنا ام مقله توليدنا اقسمن كبابيان ابز عد زي حد عديو دنجل مريم زيرا مسودا كاو سدت تمليسا زبارقتهم ناي عسرات ناي بكرات عدي يرز عد زي كله مالتي سلازي قدس ياريد أبز تولي إزي سرح خيطلسي أنا أنت أي سرح زلخو كاوي لاوينا نقعز لنا نحناخ ناي من أسر ناي توم معراوي أسرنا نختزلنا ناي قدس ياريد أسر يخونا نختزلنا مبارخد أس سلا قدس ياريد رخ ترتا كو حنت ملكت نعاتنا قرتي الخايا كو حادم أي ناقر ماتي بزيكاتهم سلا يسوع كريستوس سلا ناي يسوع كريستوس حقني هايمانوت يلوم التسددوا بصان يوم توهان ابن تمهار ابيت كريستياننا لا موص لا تمهارو قنيو زيمو دغو لا تمهار لعلو نزوعل زلو كاتم وجي ياو مفزحتنا ينفطن مالتي تاع عينت علت كواس ينفطن قدس ياريد بطعم محفري قدس ياريد قلنا عالمنا انت عينت تحستو خمزه لو تاع عينت الرأي خمزه لو تفلطوا ويكم ام ميدياتات وين ترخوا ويكم مالتي خم عينت الرأي لوم أوروباويان جرمناويان بيت مذكر لا سرحو قرسو اتبرانو اتمصحفتو اتملكتو يتقوم له يقلقل له اتملكت المرأي اواكسم خندي يوم زخفر زلو نساتهم مالتي تقديسو منم كو ايفطول مسو ما يتولد او ما يعبي حرق بون يولد نحنا كو عاليتنا كو يكاولد لا ولد كو او 500 كفله زمن كو يتولد قدس ياريد زرنا مون كو ينيرهم عاليتنا ينير مالتي غير هاي تتقمنا لي بيت كريستياننا هي تتقمت لي اسكا حدي اي تنغرو لي قدس ياريد ازي يخور لي نارا لو وهاب يزنام ما يكل وإياس كريستوسي زنام للأملاك كل نجار أويد لخوان أملاك سي ما يسمين كل تلص خالي يوم يوم مات حاموت يوم لقدس يارد وون خمو يخوان يزقبونيرو لبيت كريستياننا لبراسي قدس يارد علوت لي فلت قلو إني أملو معنسي أو زمقلللو مقلن كبابي عن الله هزوسي موت يسنا قدس يارد زماري نا قدس يارد تمرت تسمع استاي خون نيرس نا قدس يارد تمرت تتمهارا عبجي صقاي نيرو بركت حضرنا ينيرو ناي مرمر سواتينا كنخون نيرنا مصحفتنا فلتي تاريخنا حبحبتي عقبتينا كنخون نيرنا سلازي
أبونا قدس ياريد خم إلى أواكسم توليدو حديثات بوليات تماهرو كاو دمور يخونغو እግዚአብሔር አምላኩን ገሊጽሉ ናይ 24 ካህናተ ሰማይ ዝማሬ ሰምዑ አፍታ ሙራደት ቃል ትባሃል አዋክሱም ታልትፍለጥ ናይ ቃል ሙራድ ትባሃል ሞጪው ወአይ ዜማይሉ ቀዳሚ ሃለ ጥበብ ሰማይ ሳረ ቀዳሚ ሃለ ጽዮን ሰማይ ሳረረ ወበዳ ግማር አየሎም ሙሴ ዘከመ ይገብር ግብራ ለደብተራ ተባይሉ በሙሴ التنجرلا بيت كريستياننا سماويتيا مدراويتي خونت سماويتيا كاو سمايات أقدم لا تنجرلا لمسم لا تمسك مسجانا ملائكتي لا مسجون لا الموتو ده حد مو مجمريا لموسى قدامي على تيون سمايا سارر وبداقم ده حد مو خم خال أي لموسى لر يا ذا بيت كريستياننا موسى زيلول صحافه أوريتو قدس يارد دمو بزيمو عزيم لنا معنا اسك حدون بدقامي اسك عللي لنا لقدس يارد مسجون عللي لنا لمسجون سلازي بدن بغيرنا كنستعرض قبان حزون مستساعتنا مؤمنان ومؤمنات ليقاونت بيت كريستيان بدن بغيرنا نستوعلو نتقوملو استزيماو خندينا الاكل محزني سقنقوني لبلكا بأونت ماتي بني حكي فقد اجزي يا جزول عدام زنا وتكذ لب ويا عوزتك من وروسا إيلو لقدس دينجل مريم قاس لا مسجنا لقدس دينجل مريم ريخو بزيما دس بلولو دينجل مريم قدس ياري لك قلصلو او يوعلو تاسل لغورتلو بز زيما زي خمس غيرو كامل ايتسمع قدس ياري لدينجل مريم مسجنوا دينجل مريم قاتن اساسي بوداسي مريم خمس غيرنا كنا مسجناس لمتاي لين مار خالي قري ات ماهليتو ات قنيو ات دغوا ات صمد دغوا يترفنا اتا وداسي مريم قاس دين مارا نعلت وداسي مريم ماتي دق نفسي يبل دق توعتي ايبل كلاتنا كن مهارت غبانا اينيرو نحنا كن يقردو كن مهارسي يقردو كنححو حاليونا كنحزو نتوم زمهار زلو تمهار قاس اينهم كنستو علي غبانا ازي ግልጽን ክንገርዝ ግቦ ነገር ወስለዝኾነ ግዴታና ወስለዝኾነ ነቶም ሁሉ ጉልበት ለሃለዮም ዓቅም ለሃለዮም ወለድ ለሃለዮም ሃፍት ለሃለዮም ገዞም መረበቶም ወለዶም ገዲፎም ስለሓንት ስለታ ኢየሱስ ክርስቶስ ሐቀኛ ስጉ ቆሪሱ ሐቀኛ ደሙ አፍሲሱ ዝመስረታ ቅድስት ቤተ ክርስቲያን ስለነዓ አይሎም ዝቆሙ አብነቶም ሃረኳስ በስነ ስርዓት ቁራስ እንጀራ ለማሃቢና ነኸሎም ኮንሕና ብጣዕም ኮይና ነሕፍር بتعمينا نحفر أو هوتيل مجبازينا راح نفوتي ماتي سلام انتاي إذا متهم هارزيوم كنا قدس ياري زيما عقيهم لحظو ناي قدس بيت كريستياننا زيما دقوا كنيه مصاحف حديثات مصاحف بوليات ليقاوم تمنكوسات عقيهم لحظو تهم هاركو يوم لقصال تولد كم محل الفو لخلو تهم هاركو ياتهم زياتهم سلام انتاي لين نحبهم سلام انتاي لين نردهم غزا خيدهم كلمون خيغبوم دنيرو كلمون ديغبوم نيرو أودم تيناسي بنجرا غير انجرا بصحي ببترا غيرنا كنمغوم كنسسيون كويس غبانا نير بيت كريستيان سلام تعازي عينا هي قحيلا كتري زيغبا مغنياتو سنسلتاو ነገር ስለዝኾነ አብነት ተማሃረና እንድሕር ሓብሕብናሲ ናይ ቅዱስ ያሬድ ዜማ ተሓውሕወሎ ተዓቂወሎ ማለት አብነት ተማሃረ እንድሕር ዓቂውናዮም ሲ ናይ ቅዱስ ያሬድ ቅዴ ተዓቂወሎ ማለት አብነት ተማሃረ እንድሕር ዓቂውናዮም ሲ ናይ ቅዱስ ያሬድ ድጓው ጸሞ ድጓው ምዕራፍ ተዓቂወሎ ማለት لبيت كريستياننا كو عنكو كو يوم زوم ليقاونت زياتهم ابيت كريستياننا كزمو انديان كو عاوز مدر زي كل عاتهم نعاتهم زغبا دموزون كو يلن بسرو اي مطنن كو نت نحنا بلعنا يوم استينا يوم نولو زلنا كو منم نعوم زمطن كو يخون ناي 24 ناي ملاكت زي ما لاسمعنا لحاضروا ناي يسوع كريستوس زلعالماو ليودا سغانا دم لهاوناسي الذي آتهم سيد لخونا مسححينا وين دم ورحة 10 خفيل ناس خفيلنا يوم نولدها بصريت عملنا له أيت عملنا سلا لي تردنا أيو سلا لي تردنا
بدم بجيرنا أبعنا زلوا تاريخ أبعنا زلوا قرسي سلالي تردنا سلالي تعزونا يو سلالي تجنزونا يو نايماتنا مقومات لنفوتي أما عدينا مرأي لمنتاي خمسي خو ناي خالات عدي إنجليزية نغنم مهار خندي لعن تحسن لورح خلتش لورح سلستش لا خافلنا أنت أنا أسأل السنة جزت مهارته تبعي الناقل حمش تتمهارون أيركون ماتي سلمت لسانة جزء ديام أو تمرتي أو أكادم أو تعلم أو تمرتون كسفح في عقبه مغنيات لسانة جزء تسفح فيه ناقل قدس يارد تدرستاتون كسفح في عيو بيت كريستيان ون بسنة سرعة جيرة كل فوريتو بتمسطه اتجاراتو اترخرخو اتدفعاتو اتقول النجار نحتر الدينا نحتر جنزينا يو اتجوزو اتكنيو اتدقو بدم جيرنا ترجمنا بالردنا قام قاند حيزنا يسي بتمسطه تاين جبرينا نصلينا انت لكم نيره تقالتي اتنا عنتو وزنتو زمن ايوت زين ولا بصمو وصلت تباهلنا ماتي كل ذي عالماو بمنتاي مخنيات يتخمو الى تناغركم قال كل نصوم نصلت صلت صلي خادمو نيوت لزخونه سلازي بتمسطه نخنصليو دمو تاي خون خنغورلن انتنا اسا كردنا يغبا اتقانقان دحر زي تردينا يكنستو علين خالد وسرون كم منغستون كرييز غبازي طرح كم قدس بيته كريستيان زي خونسي منغست مالتكو اوشت عادي زلو يو اكال بيته كريستيان يو اكال قدس ياريد يو تولاد يو قدس ياريد سي طرح ببيته كريستيان زي خون كرايز غبو نا قدس ياريد وي دمو نا قدس ياريد درستي ببيته كريستيان عين طرح زي خونسي بمنغستون كم عاديون ترييز غبا مات بسرو كلهم زلوا أكلات زملكتهم كل ميدياتات يكون سموياتات يكون كلهم قدس بيته كريستياننا يكون كله بحافظ شاوسي سلا قدس يارد سلنا قدس يارد تاريخ سلنا قدس يارد درست بدم بجرا كله حد كستو على الجبا سنفاس لزخنا ناي خالي نجرسينا أنا محلال في جنحنا سلازي عقبنا نحاس هفتنا عبي قرسيو زي هالق بفورمولا تقمرة التسندة كل فورمولا زنا عالماو فورمولا زي تيرخايو هيدروجين بلاس أكسجين مع ري واتر يلنا مات هيدروجين تايو كاوي موتيو أكسجين كاوي موتيو انتاي بخمي مخنيات واتر خويل ناو علو زغون زعاين زي صنعات تغيروا ويم نمو ريسيرش تغيروا بتأمر ايفيدنس زلوا كونفيدنس تملي زملس لخ اكل يلن بفصم مالتي زغون يكون تمارا مارا مالتي نا እግዚአብሔር ቃል ወይም ደግሞ ቅዱስ ያሬድ ዘዜመና ግን ሀ ብሂል ሀልወቱ ለእግዚአብሔር ይብለካ ለብሂል ለብሰ ስጋዚ አነ ይብለካ ፎርሙላ ተሰነደ ቤተክርስቲያንና ስቆይላ ከም እንግዳ ደራስ ዝመፀት ይኾንቲ ቤተክርስቲያንና ቅዱስ ያሬድ እውን ከምኡ ኢሉ ብፎርሙላ ብቀመር ገይሩ ዘሚርላ አመስጊንዋ ነናውዓል ካብ ሀ ጀሚር ስካዕፈለሎ ናውዓል ትርጉም ኣለዎ اتجرتون يا على ملكة اللوا اتخورون طوي واي كونتلو بالعلو يسفح بز حنت صباب بزا صباب مخانا بحنت قص صباب يا ورد خور زرا بيت كريستياننا صباب مخانا ኢየሱስ ክርስቶስ ንአዳም ኢሉ ልድሕነት አዳም ኢሉ بحجر قمت بتصبب ديرت كم استوسنا كوسن زي يقبوا عملاك بحاجة قصو سفح مخان دمو بملكوت النتو سفح عملاك مخانو عالم أقول جبت أبو اللي حذو منبر عالم زي تجبوتا عملاك مخانو ملو بكلية مخانو عالمنا بكم أرأي بيتروس يلنا قدس أبهر يقص ما تيافت قداسي نقدس بيتروس እግዚአብሔር አምላክ አውድ ጭብጥ ዓለም አውድ ጨቡጥ አሪወዩ ስለዚህ ሱፍሕነቱ ሙሉእነቱ የሪአና ተነጋሪት ረኹም ወዛ አይነት ሚስጥር ለለው ወይ መስለና ሐዝ ነጋሪት ስቆይና ኢና መንገላት ዑማ ስለዚህ ቅዱስ ይግድ ቅዱስ ይኑአይ ቅዱሳት ይዝባል ስለዚህ እዝ አክለለው እቲ ጥምዝማዝ ደሞ እንታዩ ኢየሱስ ክርስቶስ ኣብ ዓለም ዝሞጥሲ ንድሕደት አዳም ኢሉ 6666 መከራታት ከም ተቀበለ ጸዋትዎ መከራ خمس تقبل نحن تعدى قدس يا رسول الله لمنجوجا وين دمو بدم غيرنا لخنزل اللي يخرج الا انا معنا كنزمرلو الا انا معنا تاريخ فلطنا مننوت بدم غيرنا استوعلنا فطارينا لاستواسنا حمامات مسقل لاستواسنا كنزمرلو كنزيمولو يهبنا سير خلاو خالي معباد لمعباد يخونه موسيقى يلو حد غيستنا قدس يا رسول موسيقى همت علماوي تخكل
إذن قدس يارد إذا عالمنا على الموضوع كا قدس يارد لا فنجل لا وصلوا يوم بلا ملكة غيرهم مسؤولهم عبد لا عبدان قيرهم منبر موضوع يا زيما تها كها جميرا كخلا نجرا رخرق يكون حدا كاول مصيو جن معلوم أبلاش يومه قدس يارد جن المعبد المزدل يكون يدرسوه بيت كريستياننا بيت كريستيان خوين خالق قدس يارد لجزاهر عملكوت خاط فتصمولي يدرسلنا أمسجلنا زميرلنا إذا أكلي زلوا أنا أقول ناي فقر ملكتيو مقام ياونا وعلى الكوة زاوستلو نبذ دي 5 جور وكزم متلو 5 جور وبوتاتنا مات 5 جور اللي على 5 جور ولا تحت 5 جور ولا زي يوزاو 5 لا جورته من نجري مثلنا وين سفر وين خالي نجري مثلنا مات سلالي يردنا سلالي نحسوه خن بخيل خن نوع اللي جني جبنا نيرو ليس كريستوس يلابز ديي نعلابزي ما نصفعك او كريستوس تنبي لنا كريستوس ما يصفعك ما يوعك اسك تنبي لنا يلو يوقعوا ما كارو على سلالي يقرف بايهوداويان حقي 39 مسولو فريطاتهم يرسع خندي اذنا رقص قطر يولو يرسعوا عندنا حاده لهم يجمر يقرفوا كارو على المقرف سلالي لبناتاتهم حقي كل نجر من المدوداوي هون لبتر الموقع حقتها تعطيهم اليوم حق يوم القرار مساتهم مات سلادي اذا كل عندنا حاده لهم يجمر 39 يمولو ما خندي اذنا رودينا لا ولا مات ماني وعكا اسكتنبين اسكتناغر انتو شفيدهم 5 جيراتهم يدودوا ماني وعكا اسكتناغر يقولوا مات تعقستኛ عقس املاك كم زخونه ስለዚህ ላብዚ ዲየት መቆሚያ መውዝዋዝሲ ኢየሱስ ክርስቶስ አብዛ ዓለም ዚ ለድሕነት አዳም ሞትዩ አይሁዳውያን ላዚ ዲየ ከም ለንቀሳቀስዎ ሁሉ ነገር ብለይ ምስላ የውልና ቅዱስ ያሬድ ድርሰት ማለት በቃ ጣዕሙ ይዝገርመኩም አፍጥቅኔውና ያለው ጉባኤ ቃና ዝባል خلተ ቤት አለው ዘአምላክ ይልባል 3 ቤት አለው ሚወዙ ልባል 3 ቤት አለው ዋዜማ 5 ቤት አለው ስላሴ 6 ቤት አለው ዘይዝ የለው 5 ቤት شدشت بيت مودس ولا شمت كلكم ولا ننعلو حوارياتك بزح عينة زيبة يزلوا ونسو بزح عينة لكع يزلوا إذا كل جننا نعلو مشترى اللوا نحد عرسي خم جر خاتنا جرو إتمواس إتون خامو زماية مواسسي أحام مشتل مدة ولا نعلو إذا ون خم جر حر تناجر خايته القناة السعادي بتعميز جر مكومات قوموا إذا ورا ولا نعلو إذا كل الكاوي اللي متأيتنا كاو قدس يارد أبونا إمات نحنا خاتعنا نحنا قل كم توم طهفت فريساويان كم تعان توزر حكم تمرتي لمتقلان كم عتم كن خون يبلنان أبراهام أبونا بمال كي تصدقوا مثلكم داوود أبونا بمال تصدقوا مثلكم يوم توهينا تمساتم توقيسوا بيس كرسوس يوم توقيسوا سلازي نحنا أولنا يا قدس يارد تاريخ نسرحي قبعنا انتنا عسى خم قدس يارد كوا كم يجينا خنخون እግዚአብሔር አምላክ አይሳደን አው ዘመን ዚውን ብቁዕ ተሃልዩ በሁሉ ነገር استماله بسነ ምግባር ይሁን ብቁዕ በትምህርት በሁሉ ነገር ለእግዚአብሔር በጽኑዕ ልቦና ለልምን ተሃልዩ ኻሊ ድርሰቱን ከድርስ ኮነ እግዚአብሔር አምላክ ና እግዚአብሔር ድርሰት ኮ ይሃልቂ ምንም እግዚአብሔር ሲ ለይስ ሂው ለይጸጋ አምላክ ስለሆነ ከበና ነይሩ ግን ምን ማይحسባ ከመገር አይቅሮ ናይ ቅዱስ ያሬድ ድርሰት ከደርስ የልርሲ ዲያቆን ኮን የልብል ትውልድ ተኸለልናለ دياقون خونية ويم دم نحنا خسي دياقون خونسي نزعر دلنا ندافع بعد دلنا نتهالق الخون دمس ويا إنجو قصر ويا حدا نقدر لخ قصر سي ياو زمن بزفقده لو خلينا لو النوع لهم توم حساناتنا مات خام يخونن مجمرك وهاوز جبوا مجمرك وهاوز جبوا مجمرك وهاوز جبوا ناي قدس ياري تمرتيو ناي بيت كريستيان تمرتيو قدس ياري سمو كل عالته الحزي እግዚአብሔር አምላክ ዝገደፍና ያከይ መስለኩም ቅዱስ ያሬድ ቆድመን እንዲያመስግንዎ በዜሞ ይሁን በድጎ ይሁን በትኹሉ ጸዋት ወዜማስ ለምን ያመስግንዎ ለእግዚአብሔር ይቅርዶት ምስጋና ይቅርዶት ዝማሬ ይቅርዶት ቅኔሲ እት ንዋየ ቅዱሳቱ እት ከወረው እት ጸናጹሉ እት መቆሚያው እት ሁሉ ነገር ኳሲ ብናይ እግዚአብሔር ምሳሌ እግዚአብሔር አምላክ ሰው ሆይና አብዛ ዓለም ዝመጽዩ بلست قبل مكرا بو مثال غير كو دريسنا ويم دሞ لك سرح غير قدس يارد نستوعل با بدم غيرنا با نستوعل لاوي دان كعزلنا
هيوت لأكل كوينا سماء بنك سماء تأكل حدرا كوي عزلاتنا ومن تأمها بيزا هالنا يسوع كريستوس يكمرتله من توقع لس لما كل عالم راه هونا وصها قولي لنا ما أفتماتيو 10 شديشة قطر 20 شديشة قطر 20 شديشة ما حدا سوسي بنوتو انت جز انت ندى لعن تحتن ببلين انت خدا انت عفتمه فوق انت سرحه زجبر انت جبرسي لنوس ندحر لي تقم انت هاي تقم اللو ومن تأمها بيزا هال دوسو ناي منجست سماعات طعمي عم منجست سماعات زلة تسفع عم منجست سماعات زلة كبري عم منجست سماعات زلة أوقات عم منجست سماعات زلة برهان ندحر تردي ويم دمو بخالي وجن أو جهنم مساز زلة جنكي أما أو جهنم مساز زلة حوي أو جهنم مساز زلة مكرا أو جهنم مساز زلة سقاي ندحر تردي وحدا سوسي لنوسو خندي سرح مسرح نيرو يبلع قدس يذكر صوت بعلم هرنا سلا قالوا استغفر تمسجنا يكون بعلو لمهرنا تمرتي انا لمهركو وي حدا ممهر لمهر تمرتي يكون لنفسنا لك نصرح از كل ነገር لنفسنا نصرح دمو تمسطو ጸሎት يدلينا እዩ تمسطو ጸሎት ልክልየና ደሞ እትና ቅዱስ ያሬድ ምሕብሓብዩ ምምሃርዩ ንባብ ልምሃር እኮ የለን خذ መልእክተ ዮሐንስ ልምሃር የለን መልእክተ ዮሐንስ ቀደም አቦታትና መውዛሕትዮም ቀደም ይምሃር ነርና ለም ግን የለን ሱኻወይ ተተማሃረውን ስነ ምግባር ይውልን ብስነ ስርዓት ይህነጽን ብስነ ስርዓት አይነስተውዕለን ብልቦና ተመስጠ የብልናን بخم لا نوعنا لا استنتنا كدمهارو كنزمرو اللي يزقبنا نيرجن الخالي جوا الخالي نجار زي خونسي بدم جيرنا مستوعل التمولو كلنا يزقبا سلازي أبونا قدس ياري اللي بيت كريستيانا إذا عايز كلمات عبر كتلا لا يتصور لا بهر هيواني تصور أو خالي عادي أو عدم حرا قرص كسر تسرح هو حاولت كسر حوا ليك أونتي سوسو اليوم نايو على قدس يارسي بعد كونتلو كندي إذا أكل يوم سوسو تايمات نحن قلنا عاتهم من نقاومه سلام انت خمس غيرهم تاريخنا يسرقنا أريب بهالنوري بسرو قدسان سي أول خدوا بوتا أول خون يكون بوتا أنت تذكر استعانة اللوا كل جزء لا نقولنا نيرو ما مهرنا ولد حالة مات قدس يارد يذكر يقدم عدم حراسي أو خالي أو جرمن لا يذكرون الله سموسي يسفح إندي أمنا قدس يارد سم لك سفح فح لا قدس يارد بذكر لك سرح هنا وأنا قصر حادث تطو كل رزقبانا مجمع يا بعنا نسرح له نتقم له حزسي أبدا بيت كريستيان زياسي لا قدس يارد حاد نجري السرح أرسي ويم دم حاولتي السرح ويب حدا نقدر تتواهلستي نوات دو وينما حدا ملع عن قبر عين قبر سنفاتينا سوينا طرح سمعنا نخدر لنا سلازي كم مقال لما عاد هذا كل شيء ناقدس يارد بركة الملكام ناقدس يارد تاريخ الممهار ناقدس يارد صراح تقول نقدر لك جنزاوي لك حاضر الناس كم مقال كبابي عادس لما عاد هذه عادة كم قبأنا نيو قدس يارد صرح قدس يارد غفل لنا وعلتك እግዚአብሔር መንክር እግዚአብሔር በላይ ለቅዱሳንዩ እግዚአብሔር አምላክ አቆድሳን ሐዲር ለሶርሕ ስራሕ ስለለይ ተረደና ናይ ቅዱስ ያሬድ ጥቅም ስለለይ ተረደና ግሬኹም ወሰብ የለን ማለት የለን ሕዝቡን ዓይንና ሰስዕና አነ እኮ አስተሳዕኹሲ እግዚአብሔር አምላክ እንደየና ዓይኒ ይስስዕ ስለዚህ ክነስተውዕለ ይግባአና አውዝ ቤተ ክርስቲያን ዝተመጺና አውዝ ቤተ ክርስቲያን ዝተሰምዕና ይቃልኮ እቲ ግእዝውን ዝርደና እቲ ምልክቱውን ዝርደና እኮ አውዝ መጺና ተተመላሊስና ተሰምዕና ይኮይ أوشت بيت كريستيان آتينا ماهليتو كاوي لاوي خدلو إلنا ندحراس توعنا يكو እግዚአብሔር አምላክ ገልጸልና ነይሩ መምህራን ጉነለው ኮ በስነ ስርዓት استراقق መምህራን አለው ካው ግዝ ላው ትግርኛ ላው ግዝ ለአማርኛ በደም ገሮም ለራቁና መምህራን አለው ለምንታይ ለይት መጹ አውዝ መጽኹም እስካምር ካብርሰ ጀምር እስካምርና ወልስኪ አነ ዝኽላ ትምህርት እንተ ካልአኹኩም ማለት ኩላ ነገራሲ እዚያ ሓግዘን እስኮሉ ሁሉም ሊቃውንትና አለው አነ ለባዕለ ይሆነ ነገርኩም ለለው خم عاونت يلو لكم الله كلهم لقاونتنا الله عاوزي تدرديرهم الله مات كندي مويا ليوت أجمعيا جينا لي تبلع مويا لحاظة بوتاتنا الله أمورنا نباوي يخون ما تيخ أمورنا ليتون زي مو يخون ولا دك نستيو إيش كريستوس هون عاوز عالم تكمل تقول حمش تعرق سوي عرق هذي خطلا نيرو كافتم حمش تعرق تم حد عرق سي 120 بيتسر 10 تخلت هواريات ساعان كلتنا رديت 30 شديستن تايل نيرة قدسات أنست كوين نيرة سلازي نعمل آسرين نختل نحنا ناي قدسات أنست آسر كوين نختل دك نستيو عديتاتنا
أديتاتنا للخنون لولي دخن لك محلالف وطات للخنون لبعلخن ولا لولا دخن هتاون تللنا وصبو خوينا عينا لتولد كنا محلالف لمن تايلين مار ليت مار موسكم تناس نواو ليت مار ملئت يوان ليت مارو وداسي مرام ليت مارو صلاه زوتر ليت مارو قدم خالي تمرت ممار حدث ابوتانا بسلسته ميتن 10 شو سلسته ميتن 10 شو مونتن ول بفتا نغس قدامو يقال كفلط الله مجمريا ناي سم سلاسي سم كصوع الله خالي قدم تمرت قدم مهارو خالي قدم خالي بخالي تمرت افو مخفاتو بمشتره سلاسي ناي سلاسي حدنا سلستنت قدامو يقال يلو افو كخفت الله حد حصان يلو اقميطومنا حقيقومنا خيدو سلمنتاينا نحنا زي نستوعلو سلمنتاي نحنا كو كنصدق تخوينا كو ኢየሱስ ክርስቶስ ልሰርሐልና ስራሕ ተሰርሕና ኢየሱስ ክርስቶስ ላብዛ ዓለም ዚ ክመጽተሎ ለአርአያነት ለቤዛነት ሞጽዩ ለቤዛነት አመልተ መስቀል አማናው ስጋ ቆሪስ አማናው ደሞ አፍሲሱ ተኪልና ምትክ ኮይኑ አርአያነት ደሞ ጻይሙ ጸልዩ ሁሉ ስራሕ ተሰርሑ አምሂርና ኸይዱ ንሕና ከልምታይ ለይን ማር እሱ ላ ተማረ አው ጓኤላው አለ ነይሩ ላምህር ላ ተማረ ማለት እዩ ይሰምዕውን ኮ ነይሩ ኢየሱስ ክርስቶስ ማለት ሁሉ ይድለለው አምላክ ስለዚህ ንሕና ኢየሱስ ክርስቶስ ተሰርሖ ስራሕ ተሰርሕና ኢና ክንጸድቅ ንኽእል ንሕና አቦታትና ቅዱሳን ሰርሕዎ ስራሕ ቅዱሳን ክነኽብር ተለና እግዚአብሔር አምላክ ኣብ ልዕሊ ቅዱሳን ዝሰርሖ ስራሕ ኢና ነኽብር ዘለና ተረዲኩም ዲመመናን ወመመናን እግዚአብሔር አምላክ ኣብ ልዕሊ ቅዱሳን ዝሰርሖ ስራሕ ኢና ነንክር ለለና ስለዚህ ክነስተውዕል ይግባና በደንብ ጌርና ነስተውዕል አጋጣሚ ሰዓት ሁን ከይሓልፈና ናይ ቅዱስ ያሬድ ታሪክ ብዝናቴ አንደበት ወይም ደግሞ ኣብዚ ሰዓት ዚ ልውዳ ኣይኮነን ቀስ ብቀስ ክስፋሕፋሕዩ ክበርህዩ ገና ለቤተ ክርስቲያን አብርዩ ለሓደገ አቦ ስለልኾነ ክበርህዩ ስሙውን ክገንንዩ ልኽገንን ግን ንሕና ሁላትና ህፃናት ዘለና ዓበይቲ ወለድ ዘለና ሊቃውንቲ ነናዓልና እጃምና ተገርና ኢናሞ እጃምና ክነወፊና እግዚአብሔር አምላክና ቅዱስ ፈቃድ ይሁንልና ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር